داۋاملاشتۇرىمىز لېكسىيەنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 8-ئاينىڭ 10-كۈنى. ماۋزۇ مۇنداق. دېلتا يۇقۇملۇق ۋىرۇسىدىنمۇ قورقۇنچلۇق. ئاخىرقى زامان، ئاخىرقى زامان، ئاخىر زامان ۋىرۇسى بەلكى مەيدانغا چىقىدۇ. ماۋزۇلۇق خەۋەر كورېيە مەركىزىي گېزىتىدە 8-ئاينىڭ 9-كۈنى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەر خىل شەكلى ئۆزگەرگەن يۇقۇملۇق ۋىرۇسلار ئوتتۇرىسىدا ئامېرىكا دۆلەت ئىچىدىكى كۈرەش ئاللىقاچان ئاخىرلاشتى. دېلتا يۇقۇملۇق، دېلتا بەلگىلىك يۇقۇملۇق ۋىرۇس غەلىبە قىلدى. بۇ خەۋەر ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ 8-ئاينىڭ 8-كۈنى شۇ يەر ۋاقتى ئېلان قىلغان خەۋىرىنىڭ مەزمۇنىدۇر. خەۋەردە يەنە مۇنداق كۆرسىتىلدى. دېلتا شەكىللىك ئۆزگەرگەن يۇقۇملۇق ۋىرۇس ئامېرىكىدا مۇتلەق يۇقۇملۇق ۋىرۇسقا ئايلاندى. ئالفا، بېتا قاتارلىق باشقا دۆلەتلەردە شەكىلگە كىرگەن يۇقۇملۇق ۋىرۇس دانچىلىرى ئىلگىرى-كېيىن بولۇپ ئامېرىكىدا قۇرۇقلۇققا چىقتى. لېكىن ئامېرىكىدا يېڭى قوشۇلغان كېسەللەر ئىچىدە دېلتا يۇقۇملۇق ۋىرۇسى بىلەن ئاغرىغانلار 93.4%كە يەتتى. خۇدا ئۆزۈڭ ساقلا، بارلىق ئىنسانىيەتنى ئۆزۈڭ ساقلا، خۇدا. پەرەز قىلىشلارغا قارىغاندا، دېلتا ئۆزگىرىشچان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ يۇقۇش ئىقتىدارى ئىنتايىن كۈچلۈك. بىر ئادەم يۇقۇملانسا، بەشتىن ئارتۇق ئادەمگە يۇقتۇرالايدۇ. سېلىشتۇرغاندا، ئەڭ دەسلەپ جۇڭگو ۋۇخەندە تارقالغان يۇقۇملۇق ۋىرۇستا يۇقۇملانغان كىشىلەر 2.5% بولغان ئىدى. دېلتا ئۆزگىرىشچان يۇقۇملۇق ۋىرۇس دانچىلىرى بۇ يىل 5-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكىدا دىئاگنوز قويۇلۇپ ئىسپاتلانغان يۇقۇملانغان كىشى 1% ئىدى. 5-ئاينىڭ 8-كۈنى دېلتا يۇقۇملۇق ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان ئادەم 1% ئىدى. قىسقىغىنە 3 ئاي ئىچىدە باشقا ئۆزگىرىشچان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ، دېلتا بەلگىلىك يۇقۇملۇق ۋىرۇس ئامېرىكىدا ئاساسلىق يۇقۇملۇق ۋىرۇس دانچىسىغا ئايلاندى. دېلتا يۇقۇملۇق ۋىرۇسى بىلەن يۇقۇملانغاندا جىگەر جاراھەتلىنىش، جىگەر جاراھەتلىنىش، قان قېتىش ئالامەتلىرىگە ئوڭايلا گىرىپتار بولىدۇ. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى مۇنداق كۆرسەتتى. پاكىتلار ئىسپاتلىدىكى، باشقا يۇقۇملۇق ۋىرۇس شەكىللىرىنى مەغلۇپ قىلىپ، ئاساسلىق يۇقۇملۇق ۋىرۇسقا ئايلانغان دېلتا بەلگىلىك ئۆزگىرىشچان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ باشقا ئۆزگىرىشچان يۇقۇملۇق ۋىرۇس دانچىلىرىغا ئوخشىمايدىغان يېرى شۇكى، بۇ ۋىرۇستىن ئەنسىرەشكە توغرا كېلىدۇ. گەرچە ھازىرغىچە ئۆلۈمگە ئېلىپ بارغان سانلىق مەلۇماتلار بولمىسىمۇ، لېكىن داۋالاش مەيدانلىرىدا بەزى كۆز قاراشلاردا مۇنداق كۆرسىتىلدى. دېلتا ئۆزگىرىشچان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ يۇقۇش ئىقتىدارى زور. ئېغىر كېسەلگە گىرىپتار قىلىش ئىقتىدارىمۇ يۇقىرى. دېلتا يۇقۇملۇق ۋىرۇس بىلەن ئاغرىغان كىشىلەر، ئاڭلاشلارغا قارىغاندا، ناھايىتى تېزلا نەپەسلىنىش قىيىنچىلىقى كېلىپ چىقىدۇ. ناھايىتى تېزلا بۆرەكنىڭ ئىقتىدارى ئاجىزلايدۇ. جىگەر جاراھەتلىنىدۇ. قان قېتىش يۈز بېرىدۇ. تارقىلىش سۈرئىتى ياكى ئۆلۈمگە ئېلىپ بارىدىغان ئۈنۈمى زور دەرىجىدە ئېشىپ بارىدىغان ئاخىر زامان ئۆزگىرىشچان ۋىرۇس شەكلى. يەنى ئاخىر زامان ۋىرۇس شەكلى، بۇ ئىنگلىز تىلىدا نېمە دەيدىكەن؟ دومسدەي. ئاخىر زامان ئۆزگىرىشچان ۋىرۇس شەكلى. بۇ ئەڭ خەتەرلىكىدۇر. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.